جو اونکوں اپݨے دل توں لہا سڳیا نئیں۔ اے دلکش صاحب، صرف تہاݙے چینل واسطے میں اے غزل پڑھدا پیاں۔ میں وی جے اونکوں اپݨے دل توں لہا سڳیا نئیں، او وی نکھڑ کے میکوں اڄ تئیں بھلا سڳیا نئیں۔ اور رب ڄاݨے کیجھی ادھ اچ دیوار بݨ ڳئی ہے۔ رب ڄاݨے کیجھی ادھ اچ دیوار بݨ ڳئی ہے، میں وی جو ونڄ سڳیا نئیں، او وی تے آ سڳیا نئیں۔ رب ڄاݨے کیجھی ادھ اچ دیوار بݨ ڳئی ہے، میں وی جو ونڄ سڳیا نئیں، او وی تے آ سڳیا نئیں۔ او بھیڄم تاں خوش ہا قاصد، ولے تاں ہائی ݙکھارا۔ بھیڄم تاں خوش ہا قاصد، ولے تاں ہائی ݙکھارا۔ ݙسکیاں بھریندا رہ ڳئے، کجھ وی ݙسا سڳیا نئیں۔ بھیڄم تاں خوش ہا قاصد، ولے تاں ہائی ݙکھارا۔ ݙسکیاں بھریندا رہ ڳئے، کجھ وی ݙسا سڳیا نئیں۔ اور شعر حاصل غزل ہے جو ہک ݙینہہ ݙوہائیں اچانک ٹکرے ہیں ایجھی جا تے۔ ہک ݙینہہ ݙوہائیں اچانک ٹکرے ہیں ایجھی جا تے، او وی الا سڳیا نئیں، میں وی الا سڳیا نئیں۔ ہک ݙینہہ ݙوہائیں اچانک ٹکرے ہیں ایجھی جا تے، او وی الا سڳیا نئیں، میں وی الا سڳیا نئیں۔ اور دلکش صاحب، جو عرصہ گزر ڳئے لیکن کہیں ٻئے کوں یار اڄ تئیں۔ عرصہ گزر ڳئے، عرصہ گزر ڳئے لیکن کہیں ٻئے کوں یار اڄ تئیں، میں وی بݨا سڳیا نئیں، او وی بݨا سڳیا نئیں۔ میں وی جو اونکوں اپݨے دل توں لہا سڳیا نئیں، او وی نکھڑ کے میکوں اڄ تئیں بھلا سڳیا نئیں۔ اور مقطع ہے جو قسمت ملائے منیرݨ، مٹ ڳن ہجر دیاں تلخیاں۔ قسمت ملائے منیرݨ، مٹ ڳن ہجر دیاں تلخیاں، لیکن جدائی دا صدمہ کوئی وی سݨا سڳیا نئیں۔ میں وی جے اونکوں اپݨے دل توں لہا سڳیا نئیں، او وی نکھڑ کے میکوں اڄ تئیں بھلا سڳیا نئیں۔ واہ، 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 مہربانی، مہربانی، مہربانی۔